Cinema Semere Kabizi Rabizi Haylina Lelebe Filtet Hagos Desta Sahab Zunit Rufta Nafsed Nahar Cinema Semere Ab Cinema Semere Tatru Muzinake Nuri Ama Komedi Drama Alalat Wazata Sport Filmeta سلام كميكأنيهم كوبراتن كوبرانن تخطاتلتي مدباتنا نلومي حزنا قريبنا زدنا مدبن بقر مجلت تصبقه أبستفلاليا كفال عالمنا نزلوا ملكعيتات زرسس تحستو إكخون حابرنا نكتاتل تصبقه أب كل تصوتا بزي أفلالاي زبهاجن زدنا النجر مخانو كلنا نسحتو يكونن يخوننبر ملكع ويدما تصبقه بعين تأماتي يو نزبل أبها هلا بخميتري إيوتخونو ሓደ ወዲ ተባዕታይ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ብዘለዋ ጽባቐ መልክዕ ይኹን ቁመና ኣከዳድና ወዘተ ክመርጻ ይኽእል ብተመሳሳሊ እታ ጓል ኣንስተይቲ ድማ ከምኡ እንተኾነ ጽባቐ ኣብ ጉዕዞ ህይወት እንትርፎ ንዓይኒ ዕጋበት ሙሉእ ብሙሉእ ንልብን ነታ እትምስርታ ናብራንስ ኣገዳስነት ኣለዎ ዶ ትብልዎ ትኾኑ እዚ ናባኹም ዝግደፍ መልሲ እዩ እንተኾነ ቀጺልና መግለጺ ጽባቐ ካብ ሃገር ናብ ሃገር أزيو لعل فللي كم زلو كان برهنا مسانا حابيركم كتكاتاتلو دقيمنا بخبر نعدم كروكوتيز مالت فجأة ويزت حلالغا أسنان مونان أب سيمين أمريكا كومون أبزحات هاجرات فجأة سن مونان أزيو سلازت الله أسنانكا بحاتين مأسر أسير كادما قوب مسمراتو تحليو كم زعري قبر انتقوني أب هاجر جابان كله بأنصاريو أب جابان فجأة زلوا قوالن ستيتي زيادة تمرات مخاناس سمعكم دتخونو أب هاجر جابان حانتي بتفطرة صبغ أسنان استعدلت قوالن ستيتي بحكمنا أسنانا كتواوية لا تتقلب بتقلبها مسرد ما بكم تزرليتو متعرراي كابز نبرات صبغ سني نابتي كمجلة صبغ زحس فجأة زملو أسناني غيرلا ببزحة دك تبعتيو دما تمراتيتن تدلايتن تخون Eritrean إزي أب دك أنستيو يكون دك تبعتيو كم زوتور إنخونه زمت زليو أب إزني مسقار أب جلك فلات هاجرات أفريقيا كم مملكعن مجلت تصبقن كم زحسابي زقلت بفلاي دما أب هزبي ماساي أب كلتيو صوتا بزيا فلالاي زوتوريو إزي نتصبق زن تصبارغ ناي إزن مسقار نيشتو نوقال تراي زي كونه كم زي أب سئلي تعزبو زلخم كبب زبالك قرص زونن قفح زبالة ترئيت زلوات رايك خون اللو أبزنو خالز دما كبر سلمات كابناي كارن حرماز توسدن كوم اون سفيح امني أبتنو خال إزني بمئتاو كم مجلس يتصبغ تحاسيبو اتندك أنستيو زيارات بهاكتي كم زوانا يقبرن في لاين فيس ناينفس وكف سبزون نوك أرس قد أزيوز تفلالي مخانو رديو إذن ناخواني أب هاجر كوريا زركبا دك أنستيو زون نوك أرس قدن في مسزخون آزيان تباهكتن تمرستن كم زخوانا يقلت إذن زي كون كبيب يكون كالك أرس زوننا دك أنستيو دما بزح جنزب أفسيسن بلاستيكاو متبحتي كجبرا يقددا بقو تحاجيزن دما نتيناي تفترق أرس قدن كغيراه يرأيام كابزي تمركسن كيكوناي ترفان زبز حاسنت بباوان نايزا هاجر ملكعا ببلاستيكاو متبحتي زي كأيرت دارغا يلان كبهالي كال ليب بليت برقز أب أفريقان قلي أب أمازون زركبو قبيلاتاتن نمجلت تصبغي أب كنفرن مسطح زمسل قرص زلوه يقبرلن بفلاي حانتي أب قرزونا زبصعت قوالن ستيتي أب مونغو ناي تحتواي كنفران أسنانان زلو كفال كمز إلا بمقبار ناتي مسطح زمسل قرص زلوه مملكعي كمز سكو علا يقبر بزي كازي بجك أسسر حبيات زمسل أب كنفرات تأتوه اتي أب كنفرن زقبرو كبيب زقرص سوقرين عدمه إنا دفأت زخرت قوالن ستيتي اتعاقن قرص ناي تخبي إنا وسخه كمز خيد يقبر بزد ما اتتصبغه يلكع مونان قزيف مع كورن قولن حدا ملكعي تصبغي أب سمين أمريكا مخاني يقلت نايزي أبنتها دما إذن آزيان هبوبات نتبابوان عالم زخونا كم نيكي ميناج بيونسا كيلي جونيور كوم دما جينيفر لوبيز أمسرا دك أنستيو مع خاخرن زون أقولن نمجاف زي قبرو النجار كم زي اللي يزتكس مانياتو حركة بمجلة تطبق سلازح السبيو
በአንጻሩ ኣብ ሃገረ ኮርያ እንትርፎ ቀጢን ቁመና ገዚፍ ነፍሲ እትውንን ጓል ኣንስተይቲ ከም መግለጺ ጽባቐ ኣይቁጽራን እዩ ፉት ባይንዲን ኣብ ሃገረ ቻይና ኣዝዩንኡስ እግሪ እትውንን ጓል ኣንስተይቲኣ ዝያዳ እትበሃግን እትምረጽን ነዚ ንምግባር ኩለን ደቂ ኣንስትዮ 5 ዓመት ምስ መልኣ የእጋረን ዕብየት ከይውስኽ ተባሂሉ ብታሕተዋይ ክፋል ናይ ከብዲ እግረን ተሪር ነገር ይእሰረን እዚ ዓይነት ተርእዮዚ ኣዝዩ ሓደገኛ ከም ዝኾነ ይዝግለጽ ንሱ ዘስዓቦ ጸገም ድማ ክሳብ ሞት ከብጽሕ ከም ዝኽእል ይንገር ነዚ ተጻዊራ ዝጸንሐ ድማኣ ኣዝያ ምልክዕቲ ተባሂላ ብዙሕ ጠመተ ትረክብን ትናኣድን ነዚ ዘይገበረት ጓል ኣንስተይቲ ኸኣ ኣብ ድኽነትን ናይ ጉልበት ስራሓትን እናዓየየት ህይወታ ከም እትመርሕ ብዘይካ እውን ምስተን ዝተሓተ ደረጃ መነባብሮ ዝመርሓ ከም እትስራዕ ይግለጽ ስለዚ ወለዲ ደቆም ኣብ ጽቡቕ ደረጃ በጺሐን ክሪኡ ነዚ ተግባር እዚ ካብ ምፍጻም ድሕራ ይብሉን ግያሩ ሓደ ካብ ኣዝዩ ህቡብን ፍሉይ ምስ ናይ ጉጅለ ማሕበረሰብ ዘይዛመድ ልምዲ ኣብ ሃገረ ጃፓን ኣሎ ንሱ ድማ መግለጺ ጽባቐ ናይ ሓንቲ ጓል ኣንስተይቲ ከመይ ዝበለ እዩ ብሓፈሻ ክግለጽ እንከሎ ነዊሕ ብሎንድ ብሩህ ሕብሪ ጸጉሪ ርእሲ ጸሊም ሕብሪ ዘለዎ ኣብ ዙርያ ዓይኒ መስመር ንምግባር እነዘውትሮ ኩሕሊ እትጥቀም ከምኡውን ዘይናታ ማለት ኣርቲፊሻል ቅርኒብ ዓይኒ እተልግብ እቲ እትጥቀመሉ መመላኽዒ ድማ ኣዝዩ ዝቕይራ እንተኾይኑ ኣዝያ ካብ ብዙሓት ኣድናቆት እተትርፍን ተፈታዊትን ከም እትኸውን ይዝግለጽ ብዙሓት ናይ ሸቐጥ ትካላት ድማ ከመይ ጌርካ እዚ ግያሩ ብዝብል ስያመ ዝፍለጥ መልክዕ ክትሕዝ ትኽእል ዝብል መጽሔታት ኣብ ዝተፈላለዩ ናይ ዕዳጋ ቦታታት ተዘርጊሖም ንረኽቦም ኣብ ፈረንሳ መግለጺ ጽባቐ ሓንቲ ጓል ኣንስተይቲ እንተሪኢና ካብቲ ካልእ ፍሉይነት ዘለዎ ይመስል ንሱ ድማ እቲ ንመስሓብ ኢልካ ዝግበር መመላኽዒታት ብዝተጋነነ ዝጥቀማ ዘይምዃነን እዩ ናተን ዕላማ ሓንቲ ጓል ኣንስተይቲ ከመይ ጌራ ነቲ ዘለዋ መልክዕ ብዘይ ዝኾነ ተወሳኺ መመላኽዒታት ጽባቐኣ ዓቂባ ትርአ ዝብል ሓሳብ እዩ ነዚ ድማ ኣብ መለስለሲ ቆርበት ከምኡውን ዝተፈላለዩ ክሬማት ብምጥቃም ነቲ ዘለዎን መልክዕ ኣዝዩ ተፈጥሮ ሓልዩ ክኸይድ ዝብል ኣረዳድኣ ኣሎ ከምኡ ጌራ መልክዓ እናዓቀበት እትኸይድ ጓል ኣንስተይቲ ካብታ ካልእ ተወሳኺ ኩሕልታት ብምውሳኽ ጽባቐኣ ክትሕሉ እትሓስብ ጓል ኣንስተይቲ ዝያዳ ተመራጺት ከም ዝገብራ ይጥቀስ ኣይስ ጽባቐ የዒንቲ ምሕላው ኣብ ማእከላይ ምብራቕ ንዝርከባ ሃገራት ብፍላይ ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ይግለጽ ዝበዝሓ የዕራብ ደቂ ኣንስትዮ ዝበዝሐ ገንዘበን ኣብ ምሽማት ጸሊም ሕብሪ ዘለዎ ኣብ ዙርያ ዓይኒ ዝልከ ኩሕሊ ንምሽማት ከም ዝባኽንኦ ይጥቀስ እዚ ብምጥቃመን ድማ ንኣዒንተን ዝያዳ መሳጢ ይገብርኦ ከምኡ ጌረን ብሉጽ መልክዕ ዝወነና ድማ ኣዝየን ተባሃክቲ ከም ዝኾና ይንገር እዚ ጥራይ ዘይኮነ ኣብ ውሽጢ ኣዒንተን እውን ኣዝየን ዝተፈላለየ ሕብሪ ዘለዎም ነገራት ብምግባር ጽባቐአን ክሕልዋ ይረኣያ ዝያዳ ካልእ ድማ ተባሃክቲ ይኾና ምክንያቱ ዝበዝሓ እዘን ኣብ ማእከላይ ምብራቕ ዝርከባ ደቂ ኣንስትዮ ሙሉእ ነፍሰን ስለ ዝሽፈና እታ እንኮ እትኽፈት ክፋል ኣካላተን የዒንተን ጥራይ ስለ ዝኾነት ብዙሕ ወጻኢታት ኣብ የዒንተን ከፍስሳ ይረኣያ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ዘዳለናዮ መደብ እዚ ክትከታተልዎ ዝጸናሕኩም ነይሩ ኣብ ዝመጽእ ብኻልእ ትሕዝቶ መደብ ክኸውን ምርኻብና ኣብዚ መደብ ምርኩስ ብምግባር ዝያዳ ናይ ኣየናይ መግለጺ ጽባቐ ይምስጠኩም ከምኡውን ከመይ ንዝበለት ጓል ኣንስተይቲ ኢኹም ዝያዳ ትብህግዋ ኣብ ቦታ ኮመንት ክትገርፉልና እተን ደቂ ኣንስትዮ እውን ብወገንክን ከምኡ ብዝተረፈ ኣብ ዝመጽእ ብኻልእ ትሕዝቶ መደብ የራኽበና ሰናይ ቅነ